Welcome back again. Now we have the exercises. Open your books on page 50. افتحوا كتبكم على صفحة 50. Now we have the prepositional phrase. عندنا حروف الجار. Okay. تمارين هذه أغلبها على حروف الجار. هنا أنا مثلا هذه الحشرة. زين. وين جالسة؟ In, on. Where is the bag? وينها هذه الحشرة؟ زين. وينها؟ هي on. هي على الكيس. It is on the bag. هي على الكيس. هنا أنا where is the bag? It's by the bag. It's by the bag. هي بالقرب من الكيس. هي بالقرب من الكيس. Number three. Where is the bag? It's in the bag. هي في الحقيبة. Where is the bag? Bug يعني حشرة. Bug يعني كيس. Where is the bug? Where is the bug? It's under the bug. Okay. So فوق on. بالقرب من by. في داخل in. تحت under. Now we have B, track and write. Where is the baseball? Where is the baseball? It's in the puddle. هي في حفرة المياه. It's in the puddle. زين. هنا أنا أريد أسأل عن الورود. إيش أقول؟ Where are the flowers? وين الورود? Where are the flowers? أين الورود? They are. شنو نقول عليهم in, on, under, or by. نقول they are under the table. هن تحت الطاولة. زين. هسه هنا نسأل عن البات. شنو أقول عنه؟ Where is the bat? أين المضرب؟ وين المضرب ده شوفوه بالصورة وينه؟ It's by. هو بالقرب من الشجرة. It's by the tree. هو بالقرب من الشجرة. Okay. It's by the tree. Number four. Where is the jump rope? Where is the jump rope? وين الحبل؟ زين. وين هو؟ In, on, or under, or by. It's on the table. هو على الطاولة. It's on the table. هذا طبعا محلول لأن هاي ثالث مرة أسجل فيطلع المايك ما يشتغل. Okay. Now we have page 51. Read and write. Read and write. اقرأ واكتب. By يعني بالقرب من. In في. On على. Under تحت. Number one. Where is the book? Where is the book? It's شو نقول عنه؟ شو نختار له؟ In the bag. Where are the balls? Where are the balls? أين الكرات؟ وين الكرات؟ In, on, under, or by. They are on the back. هن على الحقيبة. Number three. Where is the bicycle? أين البايسيكل؟ Where is the bicycle? It's when by the table. هو بالقرب من table. Okay. Where are the dolls? أين العبادني؟ وينهن؟ They are under the table. They are under the table. Now we have D. Look and write. انظر واكتب. Put the baseball. وين؟ خلي البيسبول هنا. وين؟ In, on, under.
or by put the baseball on the table on the table two put the bat خلي المضرب وين خلى المضرب هو on the table بس وين خلى by the baseball بجانب كرة البيسبول number three ناش دي يسوي دي يخلي المضرب البيسبول وين in the bag put the baseball when in the bag in زين هنا الباك وين خلاها يم التري شلون نقول يم التري put the bag by the tree put the bag by the tree Now we have page 52. Circle. هنا أنا حوط الأحرف حسب الكلمة اللي تشوفها. مثل هنا أنا pits يعني حفرة. P-I-T حوطهن. زين هنا أنا هذه المريلة أو الصدرية. شون؟ شنو هي؟ هي bib. B-I-B. bib. زين هذه هنا أنا كلمة شنو؟ كلمة كبير اللي هي شنية؟ big big شلون نتهجاها البيج؟ okay now we have match match يعني توصيل نوصل الصورة مع الكلمة مثل هنا pit نوصلها بالpit بالحفرة بصورة الحفرة زين هنا عندنا bib bib أيضا نوصلها زين إيجلو إيجلو اللي هو بيت الجليد إيجلو كوخ الجليدي زين هنا عندنا بيج بيج يعني شنو بيج يعني كبير بيج now we have هذه القطعة القصيرة اللي شو اسمها اسمها in the snow In the snow في الثلج زين أول صورة اللي هي هذه It's snowy Let's make an igloo It's snowy Let's make an igloo إنها تثلج خلينا نسوي بيت جليدي It's snowy Let's make an igloo These are big squares These are big squares This is a big bit This is a big bit. Number three. This is the baby. This is a bib. This is the baby. This is a bib. Let's play. خلنا نلعب. Let's play. ناش السون. تحاولوا تقرأوها وتلونوها. Now we have page 55. هنا شو نسوي نرتب هذه الجمل بالتسلسل في هذه الفراغات مثل هسه هنا هو حال أول وحدة What is it? What is it? خلينا نحلها شو نسوي خلنا نشطبها حتى ما تخربطنا أوكي مثلا What is it? What is it هو حالها إحنا شو نسوي راح نشطبها أوكي نانا شطبناها اشطبها في لون ثاني مثلا اصفر اوكي باللون الاصفر اشطبناها مثلا what is it it's short pencil it's short pencil هو قلم قصير number 3 there are 5 flowers احنا قلنا من نجاوب برقم اذا هو شنو سائل سائل شنو سائل where are the flowers لا سائل How many flowers? Yes. سائل how many flowers. إذن نشخط how many flowers. زين. شخطناها. نجيب هال how many flowers. نكتبها وين؟ نكتبها هنا. How many flowers are there? إحنا مثل ما قلنا ال how many هي السؤال عن الأشياء اللي ممكن عدها. يعني مثلا ال flowers, ال pencil, ال book, ال glass, ال بعد شنو كل شيء تقدرون تلزموه وحدة وحدة وتعدوه أوكي
بعد شنو الباك، أي شيء ممكن تحسبوه تسألون عنه بهاو ماني. لكن الأشياء اللي لا تحسب اللي هي الشوغر، السكر، سولت، الملح، ووتر، زين هذني ما نقول عليهن هاو ماني، غلط ما يصير، لأن ذني مو محسوبات ما ينعدن ذني. يعني تقدرون تلزمون الشكر واحدة واحدة تحسبوها، ما يصير. أوكي هسا ننتقل على اللي بعده. It's in the bag، هو في الحقيبة. إذا شنو سأل على مكانه، سأل where are the flower، لا where is the book، صح سأل where is the book، سأل where is the book. نشخطة شخطة بلون آخر بهذا اللون، شخطنا. أوكي نجيبها where is the book، نكتبها وين، نكتبها بالفراغ. أوكي زين هسه نشخط اللي بعدها اللي هي شنو. they are next to the tree، هنا حدد موقعهن. إذن هو شنو سأل، سأل where are the flowers، سأل عن مكان منو the flowers، سأل عن مكان the flowers، where are the flowers، they are next to the tree. إذن بقت جملة واحدة. Is it a big box؟ Is it a big box؟ نشحطها، نشحطها باللون الأخضر green one. Is it big box؟ No, it's a little one. No, it isn't. It's a little one. هو ليس كذلك، هو صغير. Little one. هسه now we have page 56، 56. أيضا in، on، under، by. راح نشوف هنا الكات وين هي، ونقول هي شنو، in، on، or under. okay. هنا مثلا عندنا where is the bag، sorry where is the cat، number one the cat is in the bag، القطة في الحقيبة. okay number two where is the cat، وين القطة، هنا أنا. it's on the bag، it's on the bag، هي وين، على الكيس. number three where is the where is the cat، it's by the bag، هي بجانب أو بالقرب من الكيس. it's the cat is by the bag، بالقرب من الكيس. number four هنا أنا الكات، إذا تشوفوها في داخل الكيس شنقول، it's in the bag. إذا تشوفوها على الكيس شنقول، on the bag، هي مو واضحة صورتها زين، يعني شفتها في داخلها. انتوا اذا شفوها عليها فقولوا on. look and write، ننظر، ننظر وشنو، اكتب. how many puzzle are there، كم puzzle هنا، شوفوا هذا معدود، clouds معدودة، dolls معدودة، اذا شنو نسأل how many، how many puzzle are there، there are two puzzles، اكو 2 puzzles. How many clouds are there؟ كم cloud أكو هنا؟ حسبوها. 3. How many dolls are there؟ How many dolls are there؟ Number 4. How many puddles are there؟ كم بقعة مياه هناك؟ How many puddles؟ So that's it. Thank you for your listening.